Usman Ghani रज़ी अल्लाह ताला अन्हु जी सखावत बेमिसाल, हुजूर से इश्क मोहब्बत बेमिसाल। ये उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु वटे बि हुजूर पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम जी अंगूठी मुबारक हुई। ये अंगूठी मुबारक जेको हुई, हुजूर पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम जी, हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जी वफ़ात जे बाद ई अंगूठी अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु वटि वई अने तंहिंजे बाद ई अंगूठी आहे जेको ई हज़रत उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हु जी वटि हुई। हज़रत उमर जॾहिं सैयद थिया, इन जे बाद ई अंगूठी जेको हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु खे। आप जी खिलाफत इस्लाम घणे फूलियो फालियो, जॻह जॻह वॾा वॾा मुल्क फतेह थिया, आफ्रिका, आज़रबैजान। हिकिड़े मर्तबा अहिड़ो थियो कि उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु हिकिड़ो कुओ, जंहिंजो नाम आहे बेरे अरीस, कुए जो नाम, उन कुए मथे वेठा हुआ। अलाह जी कुदरत, उहो अंगूठी मुबारक आप जी आंगर में जानो निकिरी वई ऐं कुए में खणी वियो। उस्मान गनी रज़ी अल्लाह ताला जो तलाशी कयो, सॼे कुए जो पाणी जेको उहो ॿाहिरि कढी छॾियो, पोइ अंगूठी न मिली, उमीद न मिली। तिन ॾींहुं वठनि आप मथे सिको शिकायत ने फरियाद थी, 6 वरे सूधी को सिको शिकायत फरियाद न वई। उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु नरम स्वभाव जा हुआ अने हज़रत फारूक आज़म सख़्त हुआ। एतिरा ई लोकप्रिय थी विया हुआ। हज़रत उमर कनानू बि पब्लिक जी मज़ा वधारे लोकप्रिय हुआ। इन जो कारण हो त आप जी मज़ा नरमी हुई। उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु मथे हाणे जॻह जॻह मथे कीक ने कीक आप मथे आंगुरियूं उठाइण लॻा माण्हू, सिको शिकायत जी फरियादूं थियण लॻियूं। उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु जो कोई आई बोरे स्वभाव जा माण्हू आहे। मरवान हिकिड़े शख़्स हो अने मरवान जो पीउ इहो साज़िश खोर माण्हू आहे। मदीने में ई घणे साज़िशूं कंदा हुआ। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु जो दौर खिलाफ़त में साज़िशूं कयूं त अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु जो कोई इन खे तड़ी पार करे मदीने में अकेला। जॾहिं फारूक आज़म खिलाफ़त मथे आया त पाछो मरवान मदीने में आयो त वरी मरवान जेको हुओ त फितना फसाद शराब करणु लॻो त हज़रत उमर फारूक ईअं ईअं पर तड़ी पार कयो मदीने में। पर जंहिं टाइम मथे उस्मान गनी खिलाफ़त मथे आई त आप बोरे स्वभाव जा आई, आप नरम स्वभाव जा आई, इन जो फ़ाइदो गिनी करे मदीने में आयो। ओतिरो जो न, पर जेको मजारा पद पिणु गणे अने ख़ासि जेको सिको उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु जो हुओ, उहो वटि रहंदो मरवान। अने उन दौर में हिकिड़ो ॿियो फितनो थियो मिस्र में। ॼरा मिस्र में अब्दुल्ला बिन सरैना जो हिकिड़ो बदबख़्त शख़्स हो, उहो ॾाढो गवर्नर मिस्र। हाणे उहो मिस्र जे मजाल जेको पब्लिक हुई, रैयत हुई, उन मथे ज़ुल्म कंदो। सिको शिकायत ने फरियादूं मदीने जी मजाल आयूं। उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु फरियाद आ वई कि आज जेको मिस्र जो जेको गवर्नर आहे, ये पब्लिक मथे ज़ुल्म सितम करे थो। उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु जेको फरियादी मिस्री आया हुआ त उन फरियाद खे सुणियो, हिकिड़ो ख़त जेको हुओ उन मिस्रीअ खे ॾिनो कि हीउ जेको ख़त हुनखे ॾिजां अब्दुल्ला बिन सरई खे। में लिखियलु हो कि तो जी फरियाद सिको शिकायतूं अचे थियूं, भई यार, फरियाद न अचणी खपे, न का तोखे सज़ा ॾिनी में अची थी, तो पद जॾे में अची। हाणे उहो अहिड़ो बदबख़्त माण्हू हो, जेको फरियाद खणी न आया, इन में त कंहिंखे क़तल करे मारे विधो। हाणे मारे वञे, क़तल कयो त हीउ फितनो वधियो मिस्र जे मजाल। त मिस्री जेको पाछा मदीने जी मजाल आया, मदीने जी मजाल अची करे साहबी वटि रजूआत कयूं, उस्मान गनी वटि असां फरियाद गनी ने आयासीं, उस्मान गनी ते बयानु नथा ॾियनि अने उस्मान गनी जो गवर्नर नीमिया हुयो, اهو سڻي نٿو نه پنهنجي من ماني ڪري ٿو. عثمان غني رضي الله تعالٰي انهي کي مشورو ڪري ٿا، ٻولائي ٿا ته ڀئي هاڻي آن جو مقصد ڪهڙو آهي ته اسان جو اهي ڪنهن کي گورنر جي پد مٿان هٽائي ۾ اچي نه ان جي جڳهه مٿي ٻئي کي ڏي ۾ اچي. عثمان غني رضي الله تعالٰي عنه ان جي راء کي منظور ڪري گهني ٿا چي تڏهن هاڻي گورنر ڪنهن کي بنائي ۾ اچي؟ عمر ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جا صاحبزاده جنهن جو نام محمد آهي، محمد بڪر، ان کي مصر جو گورنر بنائي ۾ اچي ۽ عبدالله بن سرعي کي اتاري ۾ اچي. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه هڪڙي تحرير لکائين ٿا، هڪڙو ڪاغذ لکائين ٿا سرڪاري، ان جي وچارا لکي ۾ اچي ٿو. ڪي عبدالله بن سرعي، هي محمد بن ابوبڪر جيڪو اچين ٿا، هي توجو گورنر جو چارج ڏئي ڪري ۽ توهي پد مان ٿا اتري ويجي. چند ڳالهيون لکي ڪري، هو پروانو لکي ڪري ۽ هي مون کي ڏئي ڏين. محمد بن ابوبڪر ۽ 700 بلوائي جيڪو وانتي آيا هئا مصري، هي لشڪر روانو ٿيو. هڪڙي منزل، ٻه منزل، ٽي منزل تي پڪائين ته هڪڙو حبشي غلام آهي، اٺڙي مٿي سوار آهي ۽ اٺڙي کي تيز رفتار تي ڀڄائيندو وڃي ٿو، ڀڄائيندو وڃي ٿو. سخت پئي ٿو قافلي واري کي، ڪي ڪان ته غلام اڳيان جي ڀڳو آهي، اٿو ته هي ان وٽ هڪ ڪهڙي چيز آهي. سختي دائري ۾ ٿو. لشڪر وارا ڊوڙي ڪري ان غلام کي پڪڙي گهڙو تلاشي ڪنهن تان تن وٽان هڪڙو خط نڪري ٿو، هڪڙو ڪاغذ نڪري ٿو، ان ۾ لکيل هو عثمان غني رضي الله تعالٰي عنه جي نام سي خط لکيل هو، ان ۾ لکيل هو ڪي عبدالله بن سرعي هي محمد بن ابو بڪر جيڪو اچين ٿا ۽ ان جي ساٿي جيڪو اچين ٿا انهي کي قتل ڪري وڃجي. خبردار تون پد تي روجي ۽ تون مصري کي مديني جي ۾ اچي نه ڏي. هي جڏهن خط کي نيري نيري ٿا ته مصري آگ ببول ٿي ويا ته دغو هترو وڏو دغو عثمان غني ڪيو ته باقي گورنر جو پد لکي نه ڏنو ويو ۽ پٺيانو هيڙي جي عبدالله بن سري کي ڪاغذ لکيو ته تون تو جي پت تي روجين ۽ محمد بن ابوبڪر ني اٽي تني کي قتل ڪري وجهي. وان ٿي لشڪر پاڇو مديني ۾ آيو ۽ جليل القدر صحابه ۽ انهي وٽ رجوعات ڪيو ته نيرو عثمان غني دغو ڪيو. عثمان غني رضي الله تعالٰي عنه وٽ جليل القدر صحابه حضرت علي شير خدا چين ٿا. عثمان غني کي چين ٿا ته عثمان غني هي ڀلا اٺڙي ڪنهن جي آهي؟ چي منهنجي آهي. چي غلام ڪنهن جو آهي؟ چي منهنجو آهي. چي هن خط مٿي مهر لڳيل هي ڪنهن جي آهي؟ چي منهنجي آهي. جنهن ۾ لکيل هو ته عثمان غني رضي الله تعالٰي الله واحد الله سر جي قسم کڻي ٿا ته علي هي خط آئون لکيو پڻ ناهي ۽ نه لکي جو ڪنهن کي آرڊر ڏنو، مون کي هن خط جي باري ۾ ڪو خبر ناهي. حضرت علي چين ٿا تعجب آهي. پوء صحابه جيڪو ائين چين ٿا ته عثمان غني ڪڏهن کوٽيو سون نه کڻي، کوٽي قسم نه کڻي. ٿي سگهي ٿو ته هي شرارت ان جي آهي، ڪنهن جي آهي؟ مروان جي آهي. مروان ان ٽيم تي ويٺو ويٺو عثمان غني کي چين ٿا ته مروان کي اسان جي حوالي ڪريو. عثمان غني رضي الله تعالٰي عنه ويچار ڪرين ٿا ته اهڙو ڪو ثبوت پورائو ناهي ته هي مروان به ڪيئن ٿي سگهي ٿو، ٻيو به ڪو شرارت ڪري سگهي ٿو. مروان ڪيري جي حوالي نه ٿا ڪريون. هاڻي هڪ پلوائي مديني جي وچارا شور مچائين ٿا، آپ جو مڪان آهي ان کي گهيري ڪري ٿا ۽ آپ جي کاڌو پيتو داڻا پاڻي مڙ بند ڪري ڇڏيو. يعني هي خبر حضرت علي شير خدا وٽ پڄي ٿي ته مولاء ڪائنات مولا علي مسڪين موسيٰ جيڪو هئي اي امام حسن ۽ حسين ۽ ان جي غلامي کي هلائين ٿا ته پاڻي پڄائين ٿا. جنهن جي بعد عثمان غني کي سمجهائين ٿا ڪي عثمان غني هڪڙو ڪم ڪر ۽ خلافت مٿي راضي نامو ڏئي ڏيو. اوتري ۽ جيڪو سچ آهي. Usman Ghani جنهن تان الله جو رسول صلي الله تعالٰي عليه وسلم مون کي چيو آهي ته عثمان، توکي قميص پهرائي نه اچي ٿو پر نه قوم اچي نه تنهنجي اتاري نه خلافت جي باري ۾ رسول الله صلي الله تعالٰي عليه وسلم جي پيشن گوئي ائين ٿي. جليل القدر صحابي حضرت عبدالله بن عمر رضي الله عنه، اي عثمان غني، هني مصري جي ڪهڙو طاقت آهي؟ اسان کي رضا ڏيو، اسان انهي کي ختم ڪري ڇڏيون. عثمان غني ويچار ڪرين ٿا ته هي پاڪ ۽ مقدس شهر مدينو، هي مدينو شهر ۽ ان جي منجهه لڙائي ٿئي، جنگ ٿئي ۽ خون ريزي ٿئي، عثمان غني چين ٿا هي مون کي منظور ناهي. تنهن جي بعد آپ جا غلام ئي اهو چين ٿا، اهو غلام ته جيڪو آذربيجان، ايران، تهران، ري فتح ڪيو، بهادر غلام هئا، اهو هٿيار کڻي آيا، عثمان غني کي چين ٿا رضا ڏيو ته اسان جو ڪم تمام ڪريو. عثمان غني چين ٿا آئون اوهان کي اجازت نه ڏيندس. چي تڏهن اوهين آزاد ڪيئن ٿيندا؟ ان ٽيم تي عثمان غني چين ٿا رسول الله صلي الله تعالٰي عليه وسلم مون کي خواب جي نظر آيا هئا ته ديدار نصيب ٿيا حضور جا، آئون روزي سي آهيان. الله جو رسول چيو اي عثمان، اڄ روزو افطار اسان ڀيڳو ڪري وياسون، مڪان کي گهيري گهڙو. حضرت عثمان آواز ڏين ٿا اي مديني وارا سڻو، جڏهن پاڻي نه هو نه ته پاڻي جا ڪوئا خريدي ۽ عثمان غني وقف ڪندا هئا، اڄ هن عثمان غني لاء پاڻي بند. هو جو عثمان غني ائين جڏهن ڪه ۽ ڏڪار پوندو هو، جڏهن کاڌي جا ڦاڪا پوندا هئا ته اي جو عثمان غني جيڪو ائين اي جيڪو مديني جي مجارا پنهنجا اناج جيڪو ائين الله جي راهه جي مجارا ڏيندا، اڄ عثمان غني لاء ڪلا داڻا بند، اناج بند، کاڌو بند، پاڻي بند. هي دنيا آهي. عثمان غني خليفه رسول الله صلي الله تعالٰي عليه وسلم ۾ ذوالنورين ئي پر ڏسو هي ظلم ڏيندو. الله آزمائش ڪري ٿو نه، الله آزمائش ڪري ٿو. عثمان غني رضي الله تعالٰي عنه جي مڪان کي جڏهن چاري ڪور مصري گيري گڙو هنيو، ان ٽيم تي مولاء ڪائنات مولا علي مشڪل ڪشا رضي الله تعالٰي عنه امام حسن ۽ حسين کي انهيء جو غلام جيڪو قنبر تنهن کي ۽ حضرت طلحه ۽ زبير جا صاحبزادن کي جيڪو ائين عثمان غني رضي الله تعالٰي عنه جي دروازي مٿي اڀا هئا ته ڪٿي بلوائي جيڪو ائين اندر پرويش نه ڪري. زيالي ۾ تير ورسڻ لڳا. ان ۾ هڪڙي تير امام حسن کي لڳي زخمي ٿيا، هڪڙي جي غلام کي لڳي اهي زخمي ٿيا. هاڻي محمد بن ابوبڪر ڏسي ٿو، ويچار ڪري ٿو ته هي ته معاملو ڦٽي پيو. بازي جيڪو هٿ ۾ ڄڻ نڪري ويندي. اگر هي هاشمي خون آهن ۽ هاشمي جيڪو ائين اگر اٿي پيا ته کيل ختم ٿي ويندو. اتاڻي ويچار ڪري ته هاڻي پاڻ کي نئين داء پيش ڪريون. هي نئون داء پيش ائين کيلين ٿا ته سامي ٿي تونائتو نه، باجو ۾ عثمان غني رضي الله تعالٰي عنه جي مڪان جي باجو ۾ هڪڙي انصاري جو مڪان آهي. ڪنهن جو مڪان آهي؟ انصاري جو مڪان آهي. ان مڪان جي مٽيارا هي ظالم بتا محمد بن ابوبڪر ۽ ٻيو جيڪو مصري ان انصاري جي مڪان جي مجانو گسي ڪري ڀت ٽپي ڪري ۽ گهر جي مجارا پرويش ڪرين ٿا. جامع قرآن عثمان غني قرآن جي تلاوت ڪندا ويا ٿا. آپ جا پريوار، آپ جا غلام جيڪو ائين ايترو مڙ ڇت مٿي هئا ۽ بلوائي ايترو شور مچايو هو ته آواز ان رڙ رڙ ايتري ڪندا هئا ته آواز سڻي ۾ بنا اچي. ان ٽيم مٿي محمد بن ابوبڪر عثمان غني رضي الله تعالٰي عنه جي ڏاڙهي مبارڪ کي پڪڙي جهلي. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه چون ٿا، اي محمد، آنجا والد حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي خبر پئي ته عثمان غني جي تون ڏاڙهي جهلي ته آنجا بابا کي ڳالهه پسند نه پئي، شرم آوي ڏاڙهي کي ڇڏي. ۽ تنهن جي بعد پوء مصري جيڪو ائين اي تلوارين جا وار ڪيو. جامع قرآن جيڪو ائين قرآن پڙهندي پڙهندي آپ شهادت جو جام پيندو. इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। हू क़ुरान शरीफ़ मां ते आप जो खून खणियो। क़ुरान शरीफ़ पण अॼु मदीने जी नज़ारा मौजूदु आहे। मदीने जे म्यूज़ियम में क़ुरान शरीफ़ जो आहे, जेको उस्मान गनी रज़ी अल्लाह ताला जो आप जी बीबी विच में पिया, बीबी नाइला तलवार जो आप जी उंगली मुबारक पर शहीद थी वई। उस्मान गनी रज़ी अल्लाह ताला अन्हु तरह तरह ज़ुल्म सितम कयो, मस्जिद नबी जी में जॾहिं दफ़नाए लाइ पण न ॾिनो। आख़िर जेको जन्नतुल बकी क़ब्रस्तान आहे, इन क़ब्रस्तान जी वीचारा आप खे दफ़न करे में। अॼु जी मजलिस खे पाण हिते जे इंतज़ाम कंदासीं। काल जी मजलिस जे वीचारा पाण मौलाए कायनात मौला अली मुश्किल कुशा जो बयानु हूंदो, हज़रत अली जी करामतूं, हज़रत अली जो तौरात ऐं इंजील जे वीचारा ज़िक्र, आप जा वालिद अबू तालिब जो ज़िक्र अने हज़रत अली शेर ख़ुदा जी करामतूं, मौलाए कायनात मौला अली मुश्किल कुशा जी शान काल जी मजलिस जे वीचारा बयानु कंदासीं। अॼु आयासीं इन ॻाल्हि अची करे अने हुसैनी दरबार खे सजायूं। अल्लाह ताला आके सुणे जी तौफ़ीक़ ॾे अने मूंखे इमाम हुसैन जो ज़िक्र करे जी तौफ़ीक़। आमीन। अल्लाह पाक दुनिया में ज़ियारे त हुसैनी तरीक़े ज़ियारे अने दुनिया जी वीचारा मारे त पोइ हुसैनी तरीक़े मारे अने क़यामत जे ॾींहुं उथियारे त हुसैन जे नारे ते उथियारे। अने क़यामत जे ॾींहुं इमाम आली मक़ाम जो जेको अलम आहे, जेको झंडो आहे, इन झंडे जी आंखे मूंखे दुनिया में अल्लाह ज़ियारे त सचो अने पको मोमिन तरीक़े ज़ियारे। दुनिया खे छॾे जो वक़्तु अचे, दिलि अने ज़बान मथे बि ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। वमा अलैना इल्लल बलाग व आखिरु।